باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت اک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے میں امید کرنا کہ ماڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے تساں تکنے ہو پئے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج نا جیہڑا ماڑا ولاگ ہے، او اس حوالے نال ہے کہ جیہڑی روڈ بنی پئی چھترو تو جلال بنی تک، یا اساں آکھی سکنے آں چھترو تو بٹھار روڈ نال جیہڑی روڈ جائی ٹچ ہوسی، اتھے تک بنی پئی۔ اس نیاں اک دو ویڈیو ساڑے دوست بھائی انہاں شیئر کیتیاں سی، جنہاں چ وقار پردیسی صاحب وی ویڈیو بنائی سی۔ تے میں پہلے ویڈیو نہ بنائی سکیا، میں چلو اج حالیہ جیہڑی صورت حال ہے روڈ نی، او اساں اپنے ناظرین کی دسنے آں۔ تساں ہماری بیک سائیڈ تکی سکنے ہو کہ پلی وغیرہ وی بنی گئی، پہلے ویڈیو تساں نہ تکی ہوسی۔ تے باقی اگے وی تساں میں دساں۔ جی، تے اے روڈ واسطے پلی بنائی نے۔ اے پلی اپر جیہڑا ہے تے اتھے بجری شجری۔ جی ناظرین، اس وقت میں اس روڈ اپر موجود ہاں جتھوں بھائی ہور اچھنے پئے، اتھوں اے روڈ شروع ہونی، جیہڑی اے بٹھار تک جاسی ہے، جلال بنی تک جاسی۔ تے اتھے اے شروعات اچ پلی بنائی نے اتھے پانیاں نی نکاسی واسطے۔ تے باقی وی اساں اپر تکنے آں، جیہڑے کوئی کم کاج کرنے پئے، اس نے حوالے نال وی تساں کی میں ویڈیو دسنا آں۔ تے باقی تساں تکی سکنے ہو، اے کراہ وی لگا وا تے جگہ سدھی کرنے پئے۔ تے اے جیہڑی ہے تے اتھے پلی بنائی نے۔ ماشاءاللہ جی، کم زور و شور نال جاری ہے۔ تساں تکی سکنے ہو، مزدا وی اچھنا پیا۔ بقیہ ویڈیو تساں دسنے آں اپر چلے۔ اے اتھے وی پیڑ بدھا نے پہلے، اس جگہ پر وی اتھے پلی بنتی۔ دو پلیاں، اک شروعات اچ ہے، پہلے ساتھ جتھے روڈ شروع ہونی اتھے نال پلی بنتی، تے دوسری پلی جیہڑی ہے او اے آ، اے کافی بڑی پلی ہے۔ تے اے جا تساں نیچے راستہ تکی سکنے ہو، اے متبادل راستہ کڈیا نے، کیونکہ اتھے اپر کم شم کرنے سے، جس نی وجہ تو پھر انہاں کو متبادل نیچے تو راستہ کڈنا پئی گیا۔ تے اے تساں تکی سکنے ہو ماشاءاللہ بہت بڑا پیڑ بنایا نے۔ تے اس نے بنانے نا مقصد اے سی کہ پلی اتھوں کڈی نے، تے نالے روڈ جیہڑی ہے اتھے نیویں سی، کس ہے، کس نی وجہ تو پھر اتھوں اتھے پلی بنائی نے تاکہ روڈ اچی ہوئی جائے تے پانی جیہڑا ہے نیچے پلی آلے راہوں نکلی جائے۔ اے تک جناب، اے پلی ہے۔ تے باقی اے جیہڑی جگہ نیویں سی، اتھے بھرائی پائی نے۔ جناب، اے تکی سکنے بکلین لگی وی، روڈ نی صفائی کرنی پی۔ ماشاءاللہ اساں چھتریاں نے لوکاں واسطے بڑا اے فائدہ ہوئی جاسی کہ اساں اتھوں بڑا جلدی سیاخ تے بٹھار پہنچی جاساں۔ جس بندے اتھوں بٹھار یا سیاخ جانا ہوئے تے اس رستے اپروں بڑا جلدی نال اساں سیاخ اور بٹھار پہنچی جاساں۔ شارٹ رستہ ہے، کافی شارٹ ہوئی گیا۔ اے جناب، اے پہلے روڈ اپرے بنائی نے، تے ہوئی سکنا کہ اتھے چڑھائی زیادہ ہوئی ہوئی وے، جس نی وجہ توں اے دوبارہ جڑا ہے تے روڈ کی پدھری کرنے پے، روڈ پدھری کیتی جائی رہی۔ ہن بالفرض اس نے چ شاید وجہ یہی ہے کہ چڑھائی اس نے چ زیادہ سی، اس چڑھائی کی کم کرنے نی وجہ توں روڈ نیویں کیتی جانی پی۔ تے ولا ہن میں اس گل نا میں کنفرم نہ، لیکن جتھا تک ماڑا جائزہ ہے، او یہی ہے کہ روڈ اس وجہ توں نیچے کیتی جانی پی کہ اتھے چڑھائی زیادہ سی۔ باقی او تساں اگے تکی سکنے ہو، لی لگی وی۔ اے جناب، اک روڈ ادھر کرنی پی، تے اک روڈ جڑی ہے ادھروں نیچے ادھر جانی پی، تے اک روڈ اس پاسے نیچے جانی پی۔ تے ہن کیا پتہ کیڑے کیڑے پاسے روڈ بنسی، لیکن اے دو روڈاں کرنیاں پیاں، اک ادھر جانی پی، اک ادھر اس سائیڈ پر اچھنی پی۔ اے جناب، اس روڈ نی لی جڑی ہے، او کافی دور تک نیچے بنتی وی۔ تے باقی اے کہ راستہ کچا آ، جس نی وجہ توں اتھے توڑ جانا ناممکن ہے۔ اتھے تک پہنچنا ناممکن ہوئی جاسی۔ باقی اے آ کہ اگر تساں اے دو راہ اے، اک اس روڈا پر اساں آئے آں، اک اے آ، اک تساں او بن نیچے بٹے تکنے ہو پے، تے اے او راہ جڑا ماڑے خیال اچ اے کسے آلے موڑے چوں نکلنا، کسے آلا، ٹھیک ہے، اے اتھے اچھی راہ ملسن۔ ادھروں اگر کسے آلی روڈ بنی جانی تے ادھروں اے روڈ جائی ملنی اتھے، تے مڑی اے روڈ اتھوں نکنی تقریباً اتھے جلال بنی تک چلی جاسی۔ جتھے تک ماڑا خیال ہے، او کچھ اس طریقے نال ہے۔ خیال ہے کہ جڑی او روڈ ہے، او نیچے کسے آلے موڑے چوں نکنی، کسے آلی، او اگے اچھنی، تے اے روڈ جڑی ادھروں سرے پر اتھوں کڈی نے اے ملاسن اس جگہ، مڑی اس جگہ روڈ اگے توڑ جانی، جلال بنی تک جاسی۔ اگے جلال بنی تو تساں اگر سیاخ جانا تاں وی، اگر تساں بٹھار جانا، بیلی بٹھار جانا تے تاں وی تساں جائی سکنے ہو۔ تے باقی اے آ کہ ہن میکی دیو اجازت، اساں ملساں اک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔